چین ءَ چہ کولڈ اسٹوریج ءِ سامان بروکیں 31 کنٹینر گوادر پورٹ ءَ سر بوتگاں۔ اینکنگ ٹریڈنگ کمپنی ءِ نزا دواسازی کام مال ءِ کولڈ اسٹوریج ءِ واستہ تعمیراتی سامان بروکیں 31 کنٹینر سئے شنبے ءَ چین ءَ چہ گوادر فری زون ءَ سر بوتگاں۔ کمپنی ءِ سی ای او اینڈیلیو ءَ گوشتگ، اے مواد اینکنگ ایگریکلچر پارک ءَ کولڈ اسٹوریج یونٹ ءِ جوڑ کنگ ءِ واستہ کارمرز کنگ باں۔ آئی ءَ گوشتگ، اے سال ءَ مئے دومی کیپ ایں کہ چین ءَ چہ سامان درآمد کنگ بوتگ۔ اولی کیپ ءَ اسٹیل ءِ ڈھانچہ ءِ ساماناں جنوری 2023 ءِ بندات ءَ سر بوتگاں ءُ سامانانی سیمی کیپ آؤکیں ہفتگ ءَ کاینت۔ مئی ءَ ہینکنگ زرعی صنعتی پارک ءِ اسٹیل ڈھانچہ ءِ ورکشاپ ءِ کار سرجم کنگ بوتگاں، چوشکہ آلات ءِ کار ءِ بنشت ہمے ماہ جون ءَ بندات بوتگ۔ کمپنی ءَ تصدیق کتگ کہ فیکٹری ءِ 95 درسد کار سرجم کنگ بوتگ، چوشکہ کولڈ اسٹوریج ءُ مشینریانی تعیناتی ہوار اے دگہ تعمیرات استاں۔ گمان است کہ فیکٹری اگست 2023 تک سرجم کنگ بیت۔ آئی ءَ امیت ظاہر کتگ کہ گوادر ءِ دیمروی ءَ چہ خطہ ءَ گیش مستحکم کیت۔ پاکستان ءِ مردمانی زند وشحال بیت۔ کولڈ اسٹوریج ءِ مواد برآمد ءِ واستہ فارماسیوٹیکل مواد ءِ یکجا کنگ ءِ واستہ کارمرز کنگ بنت۔ کمپنی ءِ ٹریڈنگ منیجر عبدالرزاق ءِ نزا فارماسیوٹیکل کمپنی ءَ 15 چہ 20 آفیشل اسٹاف ءُ 90 یا 100 فیکٹری ورکر زورگ بوتگ۔ کمپنی ءِ پالیسی بس گوادر ءِ دمگی مہلوک ءَ روزگار دئیگ انت۔ روزگار ءِ کچ 300 تک سر بیت ءُ 1000 تک فیکٹری مینوفیکچرنگ بندات بیت۔